برنامه سیاسی و تحلیلی دیدگاه. سلام تماشابینان گرامی، در استودیو با شما شوکتی محمد هستم. برنامه تحلیلی دیدگاه است. چند است به ما مکتوب های میرسند که در تاجیکستان مسئله معاینه تکنیکی اتومبیل ها به یک بازار تبدیل شده است. بسیاری ها از آن شکایت میکنند که وقتی ماشین را به معاینه تکنیکی میبری، معاینه کنندگان صدها عیب مییابند که درست کردن آنها با مصرف نیمه از ارزش ماشین تمام می شود. به ما مکتوب های رسیده اند که در مکتوب ها گفته می شود در نقطه های معاینه تکنیکی ماشین ها میانه روهای بوده اند که توسط آنها در عوض پول معلوماتنامه درباره از معاینه تکنیکی گذشتن ماشین را به تشخیص و معاینه تکنیکی به دست آوردن ممکن بوده است. اگر به میانه رو با ماشین حاضر شوی، ده ها عیب و نقصانی را از ماشینت پیدا میکنند که برای درست کردن آنها مبلغ هنگفتی لازم است. اینی قصد که اکثر ماشینداران در کیسه پول ندارند. اما میانه رو ماشین را نبری هم معلومات نامه را بدون معاینه هم حل میکند. اگر ماشین بری با ماشین به معاینه تکنیکی روی، طرز با صاحب ماشین رفتار میکنند که صاحب ماشین خودش درک میکند که بر ضمن پول سپاریدن باز به دست معاینه کنندگان نیست، توسط میان روها پول باید داد. ما وابسته به شکایت تماشابینان برنامه تحلیلی دیدگاه جویای معلومات در این باره شدیم. معلوم شد که پیشتر از ما دفتر نمایندگی انستیتوت انعکاس جنگ و صلح در آسیای مرکزی در این باره یک تحقیقات هم گذرانیده بوده است. تقریبا یک ماه پیشتر. حتما در رفت برنامه از معلومات این تحقیقات استفاده خواهیم کرد که خیلی مفید است. تحقیقات نشان داده است که شرکت مسئول معاینه حتمی تکنیکی واسطه های نقلیات در تاجیکستان در حقیقت اکثر وقت ماشین را سنجش نمی کند و تنها برای به رسمیت ضروری تشخیص پول می گیرد. طبق معلومات در تاجیکستان تقریبا 500,000 ماشین از ماشین سبکرفت تا ماشین های بارکش و مسافرکشان رسما ثبت نام شدند. معاینه تکنیکی واسطه نقلیات باید یک مرتبه در مهلت‌هایی که با بازرسی دولتی اتومبیلی مقرر شده اند گذرانیده شود. واسطه نقلیات در مدت 7 روز از روز به قیدگیری آن در بازرسی دولتی اتومبیلی باید برای معاینه تکنیکی پیشنهاد گردد. واسطه نقلیاتی که بار اول بعد از زواد برآورده شدنش، از کارخانه استحصال ماشین برآورده شدنش به قید گرفته می شود، حتما باید از معاینه تکنیکی گذرانیده شود. معاینه تکنیکی واسطه های نقلیاتی که با مسافرکشانی مشغول می باشد هر 6 ماه از معاینه تکنیکی گذرانیده می شود. همه این ماشین ها موظفند که صاحبان این ماشین ها سال یک مرتبه ماشینشان را از معاینه تکنیکی گذرانند. در اینجا بعضی ماشین ها ذکر شدند که مثل ماشین های مسافرکشان، یعنی اتوبوس ها، آنها هر 6 ماه یک بار از معاینه تکنیکی میگذرند. نرخ معاینه تکنیکی ماشین های سبکرو 250 سومانی تقریبا $22 است. ماشین های دیگر 350 سومانی تقریبا $31. درآمد تخمینی از سنجش ماشین ها بیش از 132 میلیون سومانی یا بیش از 11.5 میلیون دلار در یک سال را تشکیل می دهد. در یک سال 11.5 میلیون دلار. طبق تحقیقات مونوپولیست این بازار یک شرکت با نام جمعیت سهامی پوشیده رشد رهنورد بوده است. این شرکت باشد حالا در سراغه جمعیت سهامی پوشیده فراز جایگیر است.
فراز ҳамин вақтҳои охир фароз гуфте дар бадани инсон мурғак медамад. аждаҳое ки тамоми дороҳои кишварро ба дамаш мекашад. дар Тоҷикистон ин аждаҳор фароз ном дорад. чанде аз кормандони собиқи ҳамин аждаҳор ҷамъияти саҳомии пӯшидаи фароз дар ширкати рушди раҳнавард кор мекунанд. ҷамъияти саҳомии пӯшидаи фароз ширкате буд ки ба Шамсулло Соҳибов, домоди президенти Тоҷикистон Имомалӣ Раҳмон тааллуқ дорад. ёдатон бошад, моҳи апрели соли 2020 ҷамъияти саҳомии пӯшидаи фароз пас аз фаъолияти 17 солааш аз қатъи фаъолияташ хабар дода буд. ҳамон замон коршиносон гуфта буданд ки фароз баста намешавад ва ба хотири бо ин ном бадном шуданаш ба ширкатҳои дигар тақсим шуда фаъолият мебарад. ҳоло мебинем тамошобинони гиромӣ, ҳамин тавр ҳам шуда истодааст. ширкати фароз як муассисаи хусусии гуногунҷабҳа буд ки ба он чандин ширкатҳои тиҷоратӣ шомил буданд. ин ширкатҳо бо таъминот ва фурӯши сӯзишворӣ, коркарди конҳои гуногун аз тилло то ангишт, соҳаи дорусозӣ машғул буданд. ширкати фароз ҳатто соҳиби шабакаи мактабҳои ронандагӣ, нуқтаҳои муоинаи техникии мошинҳоро дар як қатор шаҳрҳо ва марказҳои вилоятии Тоҷикистон дошт. то ҳатто рақами мошинҳоро ҳамин ширкат омода мекард. рақами давлатии мошинҳоро. марҳум Умаралӣ Қувватов, муассиси ҳаракати сиёсии гурӯҳи 24, даъво дошт ки соҳиби ин ширкат, ҳамин ширкати фароз ӯ буд ва аммо Шамсулло Соҳибов бо зур аз дасти Умаралӣ Қувватов ширкати фарозро кашида гирифтааст. ҳоло бошад Умаралӣ Қувватов шаҳид шудааст. оилаи марҳум Умаралӣ Қувватов дар кишвари Канада дар ғурбат зиндагӣ мекунад. ғосиби ширкати фароз бошад, ба монополисти аслии тиҷоратҳои сердаромади кишвар табдил шудааст. ҳамин хел. акнун дар бораи ҷамъияти саҳомии пӯшидаи рушди раҳнавард. тибқи таҳқиқи муҳаққиқи дафтари намояндагии Институти инъикоси ҷанг ва сулҳ дар Осиёи Марказӣ, ширкати рушди раҳнавард 10 майи соли 2019 ба қайд гирифта шудааст. тақрибан 1 сол зиёдтар. таҳқиқ нишон додааст ки тамоми хадамот дар соҳаи нақлиёти автомобилӣ ки аз ҷониби ширкати фароз пешниҳод мешуданд, ҳоло аз ҷониби ҷамъияти саҳомии пӯшидаи рушди раҳнавард пешниҳод карда мешаванд. рушди раҳнавард дар саросери ҷумҳурӣ муоинаи техникии воситаҳои нақлиётро ба уҳда дорад. ба соҳибони мошин рақамҳои ҷолибро ҳам ҳамин ширкат мефурӯшад. 38, 48, 47 рақамҳои шасливи ба қавле ҳамин ширкат мефурӯшад. ҳоло ҳамин ширкат мактаби ронандагӣ ҳам дорад. тамошобинони азиз, акнун ки маълумотро гирифтед, ба мавзӯъ бармегардем. тибқи қонун, муоинаи техникиро шахсони ҳуқуқӣ ва соҳибкорон, корхонаҳои шахсӣ мегузаронанд ки аз рӯи қонун бо бозрасии давлатии автомобилӣ шартнома бастаанд. бозрасии давлатии автомобилӣ уҳдадор аст ки соҳибони воситаҳои нақлиётро оиди ҷой, муҳлатҳо ва талаботҳои пешниҳоди воситаҳои нақлиёт барои муоинаи техникӣ хабардор созад. дар вақти муоинаи техникӣ, мувофиқати конструксия, ҳолати техникӣ ва таҷҳизоти воситаҳои нақлиёт ба қоидаҳои муқарраршуда санҷида мешавад. инчунин санҷиши мувофиқати модел, тамға, аломатҳои ба қайдгирӣ, рақамҳои шасси,
یعنی بردان کوزف میگویند و محرک به معلومات هایی که در تالان تکنیکی و در معلومات های نظام اتوماتیزاسیون شده جستجوی خبری ذکر شدن گذرانیده می شود. این هم معلومات هایی که در ماشین نشان داده شده است، هم رقم ها با رقمی که در معلومات نامه هست سنجیده می شوند، درستی آنها سنجیده می شود همش. واسطه های نقلیات که اقلاً به یکی از طلبات ها جوابگو نباشد ویران حساب نمی شود، کارناشایم حساب نمی شود و استفاده برای آن من است. در نقطه های معاینه تکنیکی شرکت رشد راهنورد نیز در عیانیت ها و گوشه معلومات نوشته شده است که هنگام سنجش تکنیکی چرخهای ماشین، محرک، چنبرک ماشین، سیستم ترمز، سیستم ایست، چراغ‌های روشنایی‌دهی، چراغک اشاره برگشت چپ و راست باید کار کنند. در حالتی که حداقل یکی از این قسم‌های ماشین کارناشایم باشد، ماشین باید به تعمیر فرستاده شود و تنها پس از تعمیر آن را برای سنجش دوباره به نقطه از نظرگذرانی تکنیکی برگردانیدن ممکن است. اما فیلم هندی در اینجا این است که در نقطه از نظرگذرانی آنها نه تنها ماشین ها را تفتیش نمی کنند در شرکت رشد راهنورد، بلکه معلومات نامه را درباره گذشتن از سنجش تکنیکی به حضور واسطه های نقلیات در محل معاینه تکنیکی می دهند. می روی پول را می دهی، معلومات نامه را می دهند. چی در کار؟ آنها را آواره کرده ماشینت را برده نشان میدی، آنها تگ ماشین سرخم میکنن، درون ماشین سرخم میکنن، سر میخلن. چی در کار آنها را عذاب دادن؟ میری پول را میدهی، با بانک پول میسپاری، کیویتانس را نشان میدهی، با بالاش پول میدهی، تمام تو خلاص معلومات نامه را بگیر. نه تو آواره سرسان، نه آنها مهنت میکنن. همین کار شرکت رشد راهنورد، یعنی معاینه تکنیکی ماشین ها، تماشابینان عزیز، تا آخر سال 2019 در تاجیکستان از جانب شرکت فراز، پدری گوییم یا مادری گوییم، مادری همین شرکت رشد راهنورد گذرانیده میشد. گشتم از درون آچش را کشته میبراید میگن. اگر فراز را گشتم گوییم، رشد راهنورد گشتم بچه. گشتم بچه حالا یک ساله اکنون شده است، تمام تاجیکستان را به طرف خود جلب کرده است، به کیسه تمام تاجیکستانیان چشم علو کرده است. بچه یک ساله گشتم. ببینید، در آخر سال 2019 شرکت فراز از بستن چند شرکت خود خبر داد. از جمله شرکت هایی که با تشخیص تکنیکی و معاینه تکنیکی مشغول بودند. خبر داد که این شرکت ها بسته می شوند. اکنون ببینید، حاضر باشد عین حال بجز همین شرکت رشد راهنورد دیگر معلوم نیست که چند شرکت دیگر در تاجیکستان به معاینه تکنیکی ماشین ها مشغول است. دیگر نیست. گشتم همین یک تا رشد راهنورد تولد کرده است، مرده است. گفتم ما گشتم از درون آچش را کشته میبراید. آچش دیگر شرکت تولد نکرده است برای معاینه تکنیکی و به کیسه مردم چشم علامه کردگی بچه. انا همین خیل محققی انمی موضوع گفته است که شرکت رشد راهنورد نیست درباره فعالیت خود معلومات نمیدهد. محقق پرسیده است که این شرکت چه شرکت است؟ بجز شما با کیها رقیبان شما هستند؟ جواب نیست. درباره این شرکت رشد راهنورد در اینترنت هم معلومات نمیابی.
با وجود اون که خیلی فعالیت های وسیع دارد، سایت رسمی ندارد این شرکت. سایت رسمی ندارد که در باره فعالیتش آخر یک حسابات بینی، حسابات دارد ندارد، چقدر فایده میگیرد، درآمد یک ساله این شرکت چقدر باشد، به چه کارها مشغول باشد، این گونه معلومات وجود ندارد. تماشابینان گرامی، تحقیق معین کرده است که دفتر جمعیت سهامی پوشیده رشد راهنورد در کوچه جبار رسول 10 جایگیر است. مکانی که قبلا دفتر مرکزی جمعیت سهامی پوشیده فراز واقع بود. دیرکتور رشد راهنورد جنیدالله شیرینوف می باشد که زمانه دیرکتور سنجش های تکنیکی ماشین های سبکروی پایتخت بود که به همین جمعیت سهامی پوشیده فراز تعلق داشت. طبق معلومات داده ریاست بازرسی دولتی اتومبیلی وزارت کارهای داخلی تاجیکستان، تا آخری ماه دکبر سال 2019 در کشور تقریباً 500,000 ماشین ثبت نام شده است. در کشور 62 نقطه تشخیص تکنیکی ماشین ها موجودند که 13 تای آن سیار می باشند. اکنون تماشابینان گرامی، خودتان بگویید که آیا یک شرکت عادی و یا شرکت صاحبکاری که ریشه اش تا آیله رفته نمی رسد، آیا می تواند این گونه تجارت سردرآمد را از خود کند؟ ببینید، طبق حساب محقق، اگر فرض کنیم که از 500,000 ماشین در تاجیکستان 70,000 ماشین باربر و مسافربر باشد و برای سنجش 350 سامانی تقریباً 31 دلار ایالات متحده آمریکا می سپارند، پس درآمد سالانه از معاینه تکنیکی آنها 24 میلیون و 500 هزار سامانی را تشکیل می دهد که این بیشتر از 2 میلیون و 100 هزار دلار ایالات متحده آمریکا می باشد. باقی مانده 430,000 ماشین های سبکرو اگر 250 سامانی تقریباً 22 دلار ایالات متحده آمریکا به شرکتی که سنجش تکنیکی میگذراند سپارد، در یک سال 107 میلیون و 500 هزار سامانی برابر بیش از 9.5 میلیون دلار می شود. 9.5 میلیون دلار می شود. در مجموع درآمد سالانه از تشخیص تکنیکی 500 هزار ماشین بیش از 132 میلیون سامانی یا بیش از 11.5 میلیون دلار را تشکیل می دهد. اگر به طریق دیگر گوییم، در یک روز این شرکت شمس‌الله صاحبوف داماد رئیس جمهور بیش از 360 هزار سامانی یا خود بیش از 32 هزار دلار ایالات متحده آمریکا تنها از معاینه تکنیکی اتومبیل ها درآمد میگیرد. معاینه تکنیکی اتومبیل ها یکی از بیزنس های کوچک شمس‌الله صاحبوف است که در یک روز 32,000 دلار درآمد میدهد. در یک روز 32,000 دلار. حالان که ما در حالت به کیسه این داماد رئیس جمهور در یک روز، ای ملت، ای هموطن، در حال ما به کیسه این داماد رئیس جمهور 32,000 دلار را در یک روز خسته ایستادیم که به کیسه اش در کشور همسایه قرقیزستان تحقیق نشان داده است که سنجش ماشین ها از سال 2012 بیکار کرده شده است. در روسیه باشد ماشین های نو تا 3 سال از معاینه تکنیکی آزاد کرده می شوند. در تاجیکستان فرق ندارد. ماشین نو بردی در مدت 7 روز باید به بازرسی دولتی اتومبیلی مراجعت کنی و در مدت 1 ماه باید از معاینه تکنیکی گذری.
فرق ندارد. ماشینت نو است. از کارخانه استحصال ماشین برآمدگی ماشین باید در تاجیکستان رفته از معاینه تکنیکی شمس‌الله صاحبیف گذرد. автомобил ҳои аз 3 то 7 сола дар 2 сол як маротиба аз муоини техникӣ мегузаранд. дар тоҷикистон фарқ надорад. аз корхонаи истеҳсоли мошинро мебаранд ба тоҷикистон, ҳоли сарафанаш кандагӣ не, бояд аз муоини техникӣ Шамсулло Соҳибов гузарад ва пул супорад. бародар, тоҷикистон аст инҷо. сухан гуфтан на осон аст инҷо. бепул суханат асар надорад, ҳоле ки ту дорӣ хар надорад. инҷо поёни барномаи имрӯзаи дидгоҳ аст. тамошобинони гиромӣ, барномаҳои дигари моро дар шабакаи ютуби Паём ТВ пайгирӣ кунед. онҷо ба ҷуз барномаи дидгоҳ дигар барномаҳои ҷолиб ҳам ҳастанд. با امید دیدار در برنامه‌های دیگر. السلام علیکم و رحمت الله. برنامه سیاسی و تحلیلی دیدگاه. در فضای سیاست صدای جدید. رادیوی پیام. علم، فرهنگ، نوید. رادیوی پیام. مشورت، بحث، گفت و شنید. در تمام دنیا روی رسانه اینترنتی رادیو پیام نقطه نت.